پردے بند ہو جائیں. دل کی بیماری یہ ہے وہ نرم نہ پڑے، وہ اللہ سے نہ ڈرے اور اللہ کی طرف متوجہ نہ ہو. آدمی ڈرنے والا ہو، آدمی آخرت کو یاد کرنے والا ہو، اور اگر اس کو رونا نہیں آ رہا تو یہ حمامات صاف کرے، یہ خدا سے معافی مانگے، یہ اپنی روزی پر غور کرے، میں نے کیا کہہ دیا، کیا کر لیا. رونا ایک مزاج ہے، جو روئے گا وہ ترقی کرے گا. بچہ روتا ہے، ماں کی چھاتی میں دودھ، آسمان سے جو ہے بارش برستی ہے، ساری زمین پر ہریالی آ جائے گی. جب یہ آدمی رونے والا بنے گا، اللہ کا قرب، اس کا جو ہے تعلق اللہ سے بڑھے گا، نظام عالم بدل جائے گا. قال هذه الصفة صفة البكاء، لا بد نبكي أمام الله عز وجل. هذه الصفة محمودة لله سبحانه وتعالى. فالذي لا يبكي فلا بد أن يراجع نفسه. الذي لا يأتيه البكاء ولا تسيل دموعه أمام خشية الله عز وجل فلا بد أن يراجع نفسه. ما هو السبب؟ ماذا أكلت؟ ماذا شربت؟ إلى ماذا نظرت؟ بما فكرت؟ فلا بد هذه الذنوب وهذه المعاصي تكون سببا لمنع هذه العيون، حتى هذه العيون حتى لا تبكي أمام الله. فهذا المرض هذا مرض روحاني. هذا المرض أن هذه العيون لا تبكي أمام الله عز وجل، فهذا مرض روحاني. مثلا القلب، قال مرض القلب ليس هو أن هذه العروق تغلق، بل هذا القلب لا بد هناك يعني علاقته بالله ووسعته لله عز وجل. هذا القلب غير مطهر، غير قابل، فلهذا لا بد أن ننظر إلى قلوبنا، ولهذا لا بد أن نجتهد على أنفسنا حتى يعني نطهر قلوبنا حتى يأتي هذه الخشية أمام الله عز وجل. لا بد نراجع أنفسنا ونجتهد على أنفسنا وقلوبنا حتى يعني نبكي أمام الله عز وجل. حضرت سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کرتے تھے، اذا انت لا تستطيع تبکی فتباکی. ہمیں رونا نہیں آ رہا، رونے کی شکل بنائیں گے، رونے کا مزاج بنائیں گے. جو آدمی روئے گا وہ اللہ کا قرب حاصل کرے گا، اور جو آدمی خدا کے آگے نہیں روئے گا تو مخلوق کے آگے روئے گا. دو میں سے ایک کے سامنے رونا پڑے گا. یا تو خدا کے سامنے رونے والا بنے تو اس کو مخلوق کے سامنے رونے کی ضرورت نہیں ہے. یہ خدا سے مانگنے والا بنے گا تو مخلوق سے لینے والا نہیں بنے گا، مخلوق کو دینے والا بنے گا. اور اگر خدا کے آگے رونے والا نہیں بنے گا تو مخلوق کے آگے روئے گا، اور اس رونے سے اس کی ضرورت پوری نہیں ہوگی. قال لا بد أن نبكي أمام الله عز وجل. سيدنا أبو بكر الصديق رضي الله تعالى عنه كان يقول إذا لم تبكوا فتباكوا. لا بد أن نتظاهر، إذا ما نستطيع أن نبكي نتظاهر بالبكاء أمام الله عز وجل. فسيأتي يوم من الأيام الله عز وجل يصلح صدورنا وقلوبنا فنبكي أمام الله سبحانه وتعالى. ولهذا لا بد أن نجتهد على قلوبنا وعلى أنفسنا حتى يأتي هذا البكاء. هذه صفة البكاء محمودة أمام الله تعالى، وبهذا البكاء نزداد تقربا إلى الله عز وجل. فالذي لا يبكي أمام الله سيبكي أمام المخلوق. الذي لا يبكي أمام الله سيبكي أمام المخلوق، والذي بكى أمام المخلوق لا يبكي أمام الله. الذي لم يسأل من الله ولم يتوجه إلى الله سيتوجه إلى المخلوق، وإذا توجه إلى المخلوق فقير لا يعطيه أي شيء، فالله عز وجل هو عنده كل شيء. فلهذا لا بد نتوجه إلى الله، نجتهد على أنفسنا حتى تزداد تعلقنا بالله تعالى بالبكاء أمام الله عز وجل. وإذا سألنا الله عز وجل فخزائنه لا تنفذ أبدا، فالله هو العاطي سبحانه وتعالى. ولهذا كذلك يعني لا على قدر ما نتوجه إلى الله يعني نستغني عن المخلوق، ولكن إذا نحن لا نتوجه إلى الله ولا نبكي إلى الله فنصير محتاجون إلى المخلوق، والمخلوق ليس عنده شيء. حضرت رسول پاک علیہ السلام اور تمام انبیاء علیہ السلام دعوت سے پہلے عبادت میں لگتے تھے. آپ کی جو ہے زندگی دیکھیں، نبوت کی ذمہ داری آنے سے پہلے آپ غار حرا میں کتنی عبادت کر رہے ہیں، آپ کتنا قیام کر رہے ہیں، کتنا خدا سے تعلق پیدا کر رہے ہیں. دائی جتنا خدا سے تعلق پیدا کرے گا اس کی بات میں وزن بھی ہوگا اور اس کی بات میں اثر ہوگا.
اس لیے دو صورتیں ایک ساتھ ہیں، تقریباً نزول میں بھی ایک ساتھ ہیں اور موجودہ جو ہے صورت موجودہ ترتیب میں بھی ایک ساتھ ہیں۔ یا ایھا المدثر قم فانذر وربک فکبر، اس میں قیام کا حکم ہے اور دو قیام ہیں، ایک قیام باللیل ہے، ایک قیام بالنہار ہے، دونوں ذمہ داری بہت ضروری ہیں۔ اگر قیام باللیل نصیب ہے تو اس کی برکت سے اس کے اندر قوت آئے گی، اور قیام بالنہار نہیں ہے تو یہ کمزوری ہے۔ دو چیزیں الگ الگ ہیں، ایک دعوت ہے اور ایک جو ہے دعا ہے۔ اگر دعوت میں آدمی کامل ہے اور دعا میں ادھورا ہے تو اس کی دعوت بھی جو ہے ادھوری، اور یہ دعا میں لگا ہوا ہے دعوت میں لگا نہیں ہوا تو اس کا یہ کام بھی ادھوری۔ دونوں چیزیں بنیادی ہیں، دعوت میں بھی مشغول ہو، دعا میں بھی لگا ہوا ہو، اس لیے کہ قلوب پر خدا کا قبضہ ہے۔ اللہ پاک جب چاہیں گے جس کا دل چاہیں گے پھیر دیں گے، معاملہ تو اللہ سے ہے۔ میرا دل بھی ہدایت پر جمے اور سارے عالم کو خدا ہدایت پر جوڑ دے، اس لیے اہدنا الصراط المستقیم ہر صورت ہر رکعت میں ہے، اور سب کی ہدایت مانگنی ہے اور ہدایت کی محنت بھی کرنی ہے۔ اس لیے قیام باللیل بھی ضروری اور قیام بالنہار بھی ضروری، اور یہ نبی کے واسطے سے ہر امتی کو تاکید ہے۔ وقال أن جميع الأنبياء عليهم الصلاة والسلام كانوا اشتغلوا بالعبادة قبل الدعوة إلى الله، قبل نزول الوحي. مثل سيدنا الرسول عليه الصلاة والسلام كان يختلي في غار حراء وكان يعبد الله عز وجل حتى أنزل الله عز وجل جبريل عليه الصلاة والسلام وأخبر النبي عليه الصلاة والسلام، فالله عز وجل أمره بأمرين هذه السورتين، وهي نزلت كذلك متتاليتين، وحتى ترتيبها في القرآن متتاليتين. الله عز وجل أمر النبي عليه الصلاة والسلام فيهما بقيامين، قيام بالليل وقيام بالنهار. يا أيها المزمل قم الليل إلا قليلا ويا أيها المدثر قم فأنذر. هؤلاء قيام بالليل وهو الدعاء والسؤال من الله عز وجل، ندعو للأمة بالليل، وبالنهار ندعو الناس إلى الله، بالنهار دعوة وبالليل دعاء. فلا بد من هذين الصفتين حتى الله عز وجل يصلح قلوبنا وقلوب العباد. ولهذا لا بد على كل داعي أن يتصف بهذه الصفات، لا بد له من الدعوة والدعاء. فإذا كان هناك فقط واحد منهما ناقص فهذا مثلا دعاؤه لا يقوم في الليل ولا يدعو الله عز وجل، وبالنهار يدعو الناس إلى الله، فتكون دعوته ناقصة. وإذا كان يقوم كذلك في الليل ويدعو الله عز وجل ولكن لا يجتهد بالنهار كذلك دعاؤه يكون ناقص. فلهذا لا بد هذه الصفتين لا بد أن يكون في الداعي يقوم الليل يدعو الله عز وجل ويسأل من الله سبحانه وتعالى، وكذلك لا بد أن يدعو الناس بالنهار حتى الله عز وجل يشرح صدور العباد ويتوجهون إلى الله تعالى. اللہ پاک فرماتے ہیں ادعو ربک تضرعا وخفیا، اللہ سے ڈرتے ہوئے مانگنا ہے، چپکے چپکے مانگنا ہے اور اللہ کا تعلق پیدا کریں۔ حضرت مولانا الیاس صاحب رحمۃ اللہ علیہ نے فرمایا دعا مانگنی سیکھو فقیروں سے۔ کتنا اصرار کرتے ہیں وہ، کتنی تواضع اختیار کرتے ہیں، کتنی اپنی ضرورت کا اظہار کرتے ہیں کہ بخیل سے بخیل آدمی دینے پر مجبور ہو جاتا ہے۔ دعا کا اصرار اللہ کو مطلوب ہے، اللہ کو جو ہے پسندیدہ ہے، اور عقل درجہ کم سے کم درجہ 3 مرتبہ آدمی دعا مانگے، اللہم اغفر لی، اللہم ارحمنی، اللہم اہدنی، اللہم ارزقنی، یعنی آدمی اصرار کرے۔ حضرت علی کرم اللہ وجہہ کو اللہ کے نبی نے دعا مانگتے ہوئے دیکھا، دعا مانگتے ہوئے سنا۔ کیوں؟ آپ تو مربی ہیں، آپ تو سب کی دیکھ بھال کرنے والے ہیں۔ انبیاء کی تربیت اللہ کی طرف سے ہوتی ہے، اور نبی اپنی قوم کے لیے، اپنی امت کے لیے اور اپنے جو ہے جن کی طرف مبعوث ہوتے ہیں ان کی جو ہے تربیت کرتے ہیں۔ حضرت علی دعا مانگ رہے ہیں، اللہ کے نبی علیہ السلام نے حضرت علی کرم اللہ وجہہ کی دعا سنی اور یہ فرما عمم یا علی، حضرت
آدم علیہ السلام نے یوں نہیں کہا اے اللہ میں نے ظلم کیا، ربنا ظلمنا انفسنا، ہمیں تو سب کی ہدایت مانگنی ہوگی، سب کی معافی مانگنی ہوگی، ہمیں اہدنی پڑھنے کا حکم نہیں ہے، اہدنا پڑھنے کا حکم۔ ہماری دعوت بھی عمومی، دعا بھی عمومی، ہمیں سب کے لیے مانگنا ہے اور سب کے لیے جو ہے اللہ سے سوال کرنا ہے۔ جو آدمی سارے مومنوں کے لیے اور ساری مومنات کے لیے دعا کرے گا، اللہ اس کو اجابت دعا کی نعمت نصیب فرما دیں گے۔ الله عز وجل يقول ادعوا ربكم تضرعا وخفية. لا بد أن نتوجه إلى الله بالسر والعلن. لا بد أن نسأل من الله خشية، ونتوجه إلى الله عز وجل بالبكاء. الدعاء ضروري، بالدعاء الله عز وجل يفتح كل شيء، تزداد تقرب إلى الله، خشية الله عز وجل. بدون دعاء العبد لا يتقرب إلى الله، لأن هذا العبد لا بد أن يظهر فقره وذلته ومسكنته أمام الله عز وجل. الفقير هو الذي يسأل، الذي يرى نفسه فقيرا محتاجا. انظر إلى الفقراء كيف يتملقون للعباد، يتملقون ويتمسكنون للعباد، فقط مخلوق مثله، وكيف نكون أمام الخالق؟ فلا بد أن نتذلل أمام الله ونسأل من الله عز وجل. وكذلك دعاؤنا لا بد كذلك نهتم بتعميم دعائنا. اهدنا الصراط المستقيم لا بد أن يشمل دعاءنا جميع الأمة. سيدنا الرسول عليه الصلاة والسلام مرة رأى سيدنا علي رضي الله تعالى عنه يدعو، لأن النبي عليه الصلاة والسلام لا بد أن يراقب الصحابة رضي الله تعالى عنهم. لماذا؟ لأنه هو مربي لهم. الله عز وجل هو الذي تكفل بتربية الأنبياء والمرسلين عليهم الصلاة والسلام. فالله عز وجل تكفل بتربية الأنبياء، والأنبياء تكفلوا بتربية العباد الله عز وجل. فلما رأوا سيدنا الرسول عليه الصلاة والسلام يدعو وقد اختصرت بالدعاء على نفسه، فقال له رسول الله صلى الله عليه وسلم عمم يا علي، عمم يا علي، يعني قل اهدنا الصراط المستقيم، اهدنا يعني يطلب الهداية والدعاء لجميع عباد الله عز وجل. وسع دعاءك. لهذا هذا الدعاء اهدنا الصراط المستقيم جعله الله عز وجل في سورة الفاتحة، فنحن نصلي بها في كل ركعة بالتعميم للأمة كلها. فلا بد أن ندعو ونسأل من الله عز وجل لنا ولأمة النبي عليه الصلاة والسلام جميعا. ہر عمل کی سنت ہے، کھانے کی سنتیں کھانے میں، اور پینے کی سنتیں پینے میں، سونے کی سنتیں سونے میں، اور دعوت کی صفات دعوت میں تواضع، دعوت میں انکساری، دعوت میں سخاوت، دعوت میں بکا، دعوت میں آدمی کے اندر خدا کے جو ہے تعلق کا اظہار۔ جتنا داعی صفات کے ساتھ چلے گا اتنا ترقی کرے گا۔ زوات کا معاملہ نہیں ہے، معاملہ صفات کا ہے۔ حضرت بلال میں قربانی پائی گئی، اللہ پاک نے اذان کی خدمت کے لیے قبول کر لی۔ حضرت عبداللہ بن زید بن عبد ربی بہت مشہور صحابی نہیں ہے، غیر معروف آدمی ہے، لیکن بے چینی آ گئی، بے قراری آ گئی، اندر جو ہے لگن لگ گئی۔ اللہ پاک نے اذان کی دعوت کے لیے، اذان کی خدمت کے لیے قیامت تک کے لیے ان کو چن لیا، اور حضرت عبداللہ بن زید بن عبد ربی کی بے چینی اذان کے نزول کا اور اذان کے پہنچنے کا ذریعہ بن گئی۔ دعوت کے کام میں جو آدمی جتنا بے چین ہوگا خدا اس سے اتنا کام لیں گے۔ داعی کی موت اس کی بے چینی کا نہ ہونا ہے۔ مردہ آدمی سڑتا ہے، جو داعی بے چین نہیں ہے، بے قرار نہیں ہے، اس میں مردہ پن ہے۔ داعی تو اپنی بے چینی سے بے قرار ہو۔ اللہ کے نبی علیہ السلام کو اللہ کے نبی تسلی دے، اللہ خود تسلی دے، اور یوں فرما رہے لعلک باخع نفسک الا یکونوا مؤمنین۔ داعی بے قرار، میرا گشت ہے، میری ملاقات ہے، آج میرا مشورہ ہے، میرے 3 دن کا خروج ہے، میرا سالانہ خروج ہے، یہ بے چینی آدمی کو اندر لے جاتی ہے۔ اللہ کے نبی کی بے چینی اللہ کے نبی کو ہلا رہی تھی۔
جس درجے آدمی بے چین ہو جائے گا کام میں ترقی کرے گا، اور دائی اگر بے چین نہیں ہے تو یہ اس میں مردے پن کی نشانی ہے، اور مردے آدمی سے خود کو بھی تکلیف، دوسروں کو بھی تکلیف۔ فقال لكل شيء آداب، للطعام آداب، آداب الطعام في عند تناول الطعام، كذلك آداب الشرب يعني في تناول الماء، فكل شيء له آدابه وصفاته، كذلك هذه الدعوة إلى الله لها آداب، لها صفات، لا بد على الداعي أن يتصف بهذه الصفات، صفة الانكسار، صفة التواضع، صفة اللين، صفة الرحمة، لا بد من هذه الصفات للدعوة إلى الله تعالى. للداعي بدون هذه الصفات يكون دعوته ناقصة، فلا بد أن نتصف بهذه الصفات. ومن أهم هذه الصفات الفكر، الهم، الحزن. الإنسان لا يجد الراحة حتى يعني يقوم بالدعوة إلى الله تعالى، لا يجد الراحة، لا يكون متفكر، دائما متفكر في أمة النبي عليه الصلاة والسلام. وبهذا الفكر، بهذا الهم، الله عز وجل يستعملنا على قدر همومنا وعلى قدر حزننا من أجل الأمة، الله يستعملنا في هذا العمل المبارك. انظر إلى سيدنا بلال رضي الله تعالى بفكره، بهمه، بحزنه، بتواضعه. الله عز وجل هو عبد، كان عبدا، ولكن الله عز وجل اختاره للأذان، صار مؤذن مسجد رسول الله صلى الله عليه وسلم. وسيدنا عبد الله بن زيد كذلك يعني بفكره وهمه، لما سمع النبي عليه الصلاة والسلام سأل من الصحابة كيف يعني نعلن الصلاة، فبات تلك الليلة يذوق في حزنه وفكره وهمه، والله عز وجل فتح عليه. فهكذا نحن على قدر ما يكون عندنا هذا الهم وهذا الحزن الله عز وجل يستعملنا. قال لك الداعي بقلة فكره يحرم من هذا الخير، يعني يكون كالميت، والميت يكون يعني يؤذي نفسه ويؤذي الآخرين، ولكن الحي المتفكر ما شاء الله يكون سببا لمساعدة نفسه ومساعدة الآخرين. ولهذا لا بد يكون عندنا هذا الفكر وهذا الهم، كما يسمون بالتشيني، لا بد الإنسان يكون دائما محزون من أجل الأمة، متفكر من أجل الأمة، وعلى قدر حمل هذا الفكر وهذا الهم الله سبحانه وتعالى يستخدمنا ويستعملنا. ہمیشہ داعی شکر گزار ہو، صابر بھی ہو، شاکر بھی ہو، آنے والی ناگواریوں پر صبر کر جائے اور آنے والی نعمتوں پر شکر گزار ہو۔ یہ دو سیڑھی ہیں، ایک صبر، ایک شکر۔ جتنا مزاج میں صبر آئے گا اتنا آدمی آگے بڑھے گا۔ اللہ کے نبی کو اللہ پاک فرما رہے ہیں فَاصْبِرْ كَمَا صَبَرَ أُولُو الْعَزْمِ، فَاصْبِرْ كَمَا صَبَرَ أُولُو الْعَزْمِ، امر کا صیغہ ہے یہ۔ صبر مزاج میں ہو، صبر جتنا آدمی آ جائے گا تو اتنا آدمی دعوت کے کام میں ترقی کرے گا۔ ہمارے حضرت فرماتے رہتے ہیں دعوت کے کام میں صبر تو ایندھن ہے۔ ہر گاڑی کو، ہر سواری کو ایندھن چاہیے، داعی کو صبر چاہیے۔ جتنا صبر کر جائے گا اتنا آدمی آگے بڑھ جائے گا۔ اور ایک مزاج میں شکر ہو، جتنا شاکر بنے گا اتنا خدا کی نوازش سے، خدا کی عطایا سے بخشا جائے گا۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا اللہ کے نبی سے کہتی، اے اللہ کے نبی جی آپ اتنا اپنے آپ کو کیوں تھکاتے ہیں؟ سورہ طٰہٰ کے نازل ہونے سے پہلے آپ ایک پیر پر کھڑے ہوتے، ایک پیر پر تہجد میں کھڑے رہتے، عبادت میں اپنے آپ کو پیش کرتے۔ تو حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نے کہنے لگی نبی جی اللہ نے جب آپ کو معاف کر دیا ہے تو پھر آپ اتنا اپنے آپ کو کیوں تھکاتے ہیں کہ آپ کے پیر سوج جاتے ہیں، آپ کے پیروں پہ ورم آ جاتا ہے۔ فرمایا افلا اکون عبدا شکورا، جب مجھ پر اللہ نے یہ انعام فرمایا میں خدا کا شکر گزار بندہ نہ بنوں؟ شکر گزاری اللہ پاک نے مجھ کو گشت کی توفیق دے دی، مجھ کو تسبیح پڑھنے کی توفیق دے دی، اللہ پاک نے مجھے تہجد میں جگا دیا، میرے اللہ نے مجھے بلا لیا۔ کوئی قدم اٹھتا نہیں، اٹھوایا جاتا ہے، کوئی نیکی ہو نہیں سکتی اللہ کی توفیق کے بغیر۔ وما توفیقی الا باللہ۔ ہمیشہ آدمی صابر ہو، شاکر ہو، آنے والی نعمتوں کا شکر گزار بنے۔ جتنا یہ شکر گزار ہوگا
اتنا خدا کی طرف سے اس کو نوازا جائے گا۔ قال كذلك من صفات الداعي لا بد هذا الداعي أن يكون صابرا شاكرا لله عز وجل. الصبر، الله عز وجل أمر النبي عليه الصلاة والسلام واصبر كما صبر أولو العزم من الرسل. الصبر على الأذى والشكر على نعماء الله عز وجل. الصبر، قال الصبر للداعي كمحرك السيارة، كطاقة السيارة. هذه السيارة تمشي إذا كان هناك محرك، إذا كانت هناك طاقة. فهكذا هذا الداعي إذا عنده هذه الصفة، صفة الصبر، يترقى عند الله ويترقى في هذا العمل على قدر صبره وتحمله. وكذلك الصبر على نعم الله عز وجل، الشكر على نعم الله تعالى، الشكر على نعم الله عز وجل. النبي عليه الصلاة والسلام كم كان؟ قد غفر الله له ما تقدم من ذنبه وما تأخر، مع ذلك يقوم أمام الله عز وجل ويصلي. حتى أمنا عائشة تأثرت وسألت يا رسول الله كيف أنت تتعب نفسك وقد غفر الله لك ما تقدم من ذنبك وما تأخر؟ ماذا أجاب عليه الصلاة والسلام؟ أفلا أكون عبدا شكورا، مع أن الله عز وجل قد غفر له ما تقدم من ذنبه وما تأخر. فلهذا نحن لا بد أن ننظر إلى هذه المسائل. قال لك لا بد متى توفقت إلى الجولة، تجولت جولة مقامية أو انتقالية، تجولت قمت بالجولة، هذه الجولة الذي وفقك هو الله، الذي وفقك لها هو الله. فلا بد أن تشكر الله عز وجل. قمت الليل، الإنسان لا يقوم بنفسه بل الله عز وجل هو الذي يقيم العباد، فقد أقامك الله وقفت أمامه، هذا التوفيق من الله عز وجل. فلا بد أن نشكر الله عز وجل، لا بد أن نشكر الله ونعترف بتوفيق الله عز وجل ونشكر الله عز وجل، لأن هذا الشكر، شكر النعم، هي قيد النعم. فلا بد يكون هذا الداعي أن يتصف بهذين الصفتين، صفة الصبر وصفة الشكر، صابرا لله شاكرا لله، صابرا على الأذى حتى يترقى بهذا العمل ويترقى عند الله عز وجل، والشكر لنعم الله عز وجل لقيد هذه النعم حتى الله عز وجل يزيدنا منه. داعی با اخلاق ہو، دعوت کے مزاج میں اخلاق کو بڑا دخل ہے، حسن اخلاق، حسن تدبیر، نرمی، کیونکہ جس کو نرمی نہ ملی اس کو بہت بڑے خیر سے محرومی ہو گئی۔ حکمت میں نرمی، لین۔ حضرت موسیٰ علیہ السلام کو اور ان کے بڑے بھائی حضرت ہارون علیہ السلام کو بھیجا جا رہا ہے، اور کیا کہا جا رہا ہے؟ نرمی سے بات کرنا۔ فَقُولَا لَهُمَا قَوْلًا لَيِّنًا، بہت نرمی۔ کیسے؟ فرعون کے لیے جس نے خدائی کا دعویٰ کیا اور معلوم ہے کہ یہ ہدایت پر بھی نہیں آئے گا، لیکن داعی کے لیے کیا حکم؟ فَقُولَا لَهُمَا قَوْلًا لَيِّنًا وَلَا تَنِيَا فِي ذِكْرِي، ذکر کا اہتمام، نرمی۔ نرمی بڑی نعمت ہے، جو آدمی نرمی سے نوازا گیا خدا کے خزانے سے بہت بڑی اس کو دہیش مل گئی۔ نرمی، نرم لوہا کاٹ دیتا ہے گرم لوہے کو، نرمی بڑی نعمت ہے، لیکن قول میں تو آسان ہے، عمل میں مشکل ہے۔ نرمی دشمنوں کے ساتھ، یوسف علیہ السلام کا قصہ خدا نے بیان کیا ہے نرمی اور اخلاق سکھانے کے لیے۔ حضرت رسول پاک علیہ السلام نے فتح مکہ کے بعد چوکٹ، کعبے کی چوکٹ دونوں طرف سے پکڑ کے یوں کہا، اے مکے والو بتاؤ تمہارا میرے بارے میں کیا خیال ہے؟ وہ کہنے لگے آپ کریم ابن کریم، آپ خود بھی کریم ہیں اور آپ ابن کریم ہیں۔ اللہ کے نبی علیہ السلام نے فرمان تم طلقاء، جاؤ تم آزاد۔ اور آج میں وہی کہتا ہوں جو حضرت یوسف علیہ السلام نے اپنے بھائیوں سے کہا تھا، لا تثریب علیکم اليوم، ہم اپنے ستانے والوں کے لیے دعا کریں گے۔ پھلدار درخت جو ہوتا ہے وہ پتھر مارنے کے بعد، اینٹ مارنے کے بعد اس کی طرف ڈنڈا مارو، وہ کہتا ہے کیلا لے لو، سنترا لے لو، ناشپاتی لے لو، سیب لے لو۔ ہم کو جو ستائیں گے ہم ان کے لیے دعا کریں گے، ہم گالی دینے والوں کے لیے دعا کریں گے۔ یہ داعی کے صفات میں ہے کہ وہ ستانے والوں پر احسان کرتا ہے، وہ ستانے والوں کے لیے دعائیں کرتا ہے۔ جو داعی
खुदाई सिफात के साथ मुत्तसिफ होगा वो काम में चलेगा। अल्लाह पाक के नबी ने फरमाया जी अल्लाह की सिफात पैदा करो, अल्लाह खिलाता है, अल्लाह सुलाता है, अल्लाह माफ़ करता है, दाई माफ़ करना यूसुफ अलैहिस्सलाम की तरह। इस वास्ते हम तो सबको माफ़ कर देंगे। हुस्न अखलाक जो है जाहिर होंगे, सताने वालों के साथ एहसान करने वाले, गाली देने वालों के लिए दुआ देंगे। इसलिए दाई के अंदर सिफत मिजाज में इकराम। हज़रत इकरिमा अभी जहल के लिए अल्लाह के नबी खड़े होकर इस्तिक़बाल कर रहे, बाप को याद नहीं कर रहे बल्कि बेटे को देख रहे, दूसरों को भी समझा रहे हैं कि मरने वाले को बुरा मत कहना वरना जिंदों को तकलीफ होगी। हम तो हर एक का इकराम करेंगे, इकराम से मखलूक आगे बढ़ेगी। जिस चीज़ को हम अपने लिए चाहते हैं वो दूसरों के लिए पेश करें। قال كذلك هذه الأخلاق الحميدة، الصفات، اللين، الرحمة، الداعي لا بد له من هذه الصفات. هذه الصفات هي مفتاح الخير، مفتاح الدعوة، مفتاح القلوب، الصفات الحميدة. شوف انظر سيدنا موسى عليه الصلاة والسلام، سيدنا هارون عليهم الصلاة والسلام، الله عز وجل أرسلهما لمن؟ لفرعون الذي يدعي الربوبية، ويرسلهما إليه ويعطيهم هذه الهدايات. وقولا له قولا لينا، وقولا له قولا لينا لا تشدد عليه. هذا عدو الله، ولكن شوف كيف أمرهم الله عز وجل. ولهذا هذه الصفات، صفات الأخلاق، صفات اللين والرحمة، الذي الله عز وجل أكرمه بهذه الصفات أكرمه الله عز وجل بخير كثير. النبي عليه الصلاة والسلام، سيدنا يوسف عليه الصلاة والسلام كيف تعامل مع إخوته، هكذا النبي عليه الصلاة والسلام لما فتح مكة بعد المعاناة، بعد الإذايات، كم آذوه، كم ضربوه، شتموه، ما تركوا شيء إلا فعلوا في النبي عليه الصلاة والسلام. لما نصره الله عليه وفتح عليه جاء إلى باب الكعبة ومسك بمصراعيه بيده ويقول عليه الصلاة والسلام ماذا أفعل بكم؟ ماذا نفعل الآن بكم؟ ولكن النبي عليه الصلاة والسلام يعني قالوا له أنت كريم ابن كريم ابن كريم، لأنهم يعلمون صفاته، يعلمون صفاته وأخلاقه وكرمه وإحسانه ولينه ورحمته. وقال النبي عليه الصلاة والسلام أنتم الطلقاء، أنتم الطلقاء. ماذا أقول لكم إلا ما كما قال يوسف لإخوته لا تثريب عليكم اليوم، لا تثريب عليكم اليوم. فلهذا النبي عليه الصلاة والسلام كان يتعامل مع الجميع، مع أعداء الله، مع كلهم بالأخلاق بالصفات. عكرمة بن أبي جهل كم أذى النبي عليه الصلاة والسلام هو وأبوه وإخوته، لكن بعدما فتح الله عليه مكة وذهبت زوجته وجاءت به النبي عليه الصلاة والسلام، لما وصل النبي عليه الصلاة والسلام قام إليه يستقبله. عدو من أعداء الله، بعد تلك الإذايات كلها يقوم سيد المرسلين لاستقباله، وكذلك يعطي الهدايات للآخرين. إياكم أن تسبوه، أن تسبوا أباه أمامه، إياكم أن تسبوا. لماذا؟ لأن السب الميت يؤذي الحي ولا يصل إلى الميت. هذه كانت صفاته صلى الله عليه وسلم، برحمته بلينه جمع عليه الأمة. فبهذه الصفات، صفات الأخلاق، صاحب هذه الصفات الله يستعمله، الله يستعمله في الدعوة، يجمع عليه الأمة. ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. هذه الصفات قال الشيخ أنها تجمع، يستعملك الله عز وجل ويعطيك الله الخير الكثير في هذا العمل بسبب هذه الصفات، بسبب اللين والرحمة. दाई के मिजाज में इन्फाक हो, खर्च करने का मिजाज, जितना ये लगाएगा इतना खुदा के खजाने से लेगा। दाई बखील नहीं होते, सखी होते हैं। हज़रत सैयदना सुलेमान अलैहिस्सलाम के दस्तरखान पर हज़ारों आदमी होते हैं। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम अकेले खाना नहीं खाते थे। दाई तो सखी हो,
بخیل نہیں، دائی جری ہو ظالم نہ ہو، دائی مظلوم ہو ظالم نہ ہو، اس لیے کہ ظالم تو خدا کی پکڑ میں ہے اور مظلوم خدا کی حمایت میں ہے۔ فقال لا بد كذلك للداعي من هذه الصفة، صفة الإنفاق، لا بد من الإنفاق. الداعي يكون سخيا كريما، الداعي يكون سخيا كريما على قدر ما ننفق من أجل الله ومن أجل دين الله نستفيد من خزائن الله. الله يرزقنا من خزائنه على قدر ما ننفق، الله يرزقنا سبحانه وتعالى. وكل الأنبياء عليهم الصلاة والسلام ثبت عنهم هذا الإنفاق وهذه السخاء. سيدنا سليمان عليه الصلاة والسلام كانت في سفرته آلاف يجلسون في سفرته. سيدنا إبراهيم عليه الصلاة والسلام ما كان يأكل الطعام لوحده، دائما يكرم الناس على قدر ما يكون عندنا هذه الصفة، صفة الإكرام وصفة الإنفاق. الله عز وجل يستخدمنا كذلك في هذا الخير ويستعملنا سبحانه وتعالى. ایک آدمی آیا حضرت عثمان غنی کے پاس، جی میری یہ ضرورت ہے، میری یہ حاجت ہے. ارشاد فرمایا یہ سونا چاندی یہاں پڑا ہوا ہے، جتنی ضرورت کا ہو لے جاؤ. وہ آدمی تعجب کرنے لگا، رات تو آپ یوں کہہ رہے تھے گھر والی سے چراغ کی بتی کم کر دو، اس کا تیل زیادہ جلے گا اور قیامت میں حساب ہوگا. رات کو تو آپ گھر والی سے کہہ رہے ہیں کہ چراغ کی بتی کم کرو، تیل زیادہ جل رہا ہے، اور آپ مجھ سے یوں کہہ رہے ہو کہ لے جاؤ جتنا چاہیے لے جاؤ. یہ کیا ہے؟ فرمایا وہ ہمارا ذاتی معاملہ ہے، یہ تمہارا معاملہ ہے. یعنی دائی دوسروں کی ضرورت کے لیے اپنے آپ کو پیش کر دے اور اپنی ضرورتوں میں یہ محتاط ہو. دائی اپنی ضرورتوں میں محتاط ہو اور دوسروں کے لیے اپنے آپ کو پیش کر دے. یہ مزاج ہے دائی کا. جتنا یہ دوسروں پر لگائے گا اللہ کے خزانے سے یہ لے گا. فقال لا بد يكون عندنا هذا السخاء. نحن نستعمل نعم الله عز وجل على قدر الضرورة، ولكن الباقي على الآخرين ننفق من أجل دين الله، ننفق من أجل إحياء دين الله عز وجل. خليفة رسول الله صلى الله عليه وسلم مرة جاء إليه رجل فقال إني محتاج، فقال له خذ ما شئت من هذا الذهب. فتعجب هذا السائل، قال أمس أسمعك أنت تقول لأهلك لزوجتك اكفي هذا القنديل، انقصي هذا الزيت من القنديل، هذا شيء بسيط، شيء بسيط تطلب منها أن تأخذ وتعطيني هذا المال كله. فقال على أنفسنا ننفق على قدر الضرورة، لكن من أجل دين الله ننفق ولا نبالي، ننفق ولا نبالي. هذا من أجل دين الله عز وجل، من أجل الله ينفقون، من أجل أنفسهم يبخلون على أنفسهم. فلهذا كذلك الداعي لابد أن يتصف بهذه الصفة، صفة الإنفاق، ينفق من أجل دين الله عز وجل. دائی اذکار کا پابند ہو. قرآن میں حکم ملا ہے اے ایمان والو اللہ کو بہت زیادہ یاد کرو. اللہ کے نبی علیہ السلام کا مزاج تھا کان یذکر کل حین، ہمہ وقت ذکر میں، صبح کی تسبیح، شام کی تسبیح، اور اذکار بالنہار، اذکار باللیل. چنانچہ ہر وقت موقع کی مسنون دعائیں. جتنا آدمی ذاکر ہوگا اتنا خدا سے اس کا تعلق ہوگا. اس لیے ہر وقت کی مسنون دعائیں. انبیاء علیہ السلام فرشتوں میں سے نہیں بھیجے گئے، جنات میں سے نہیں بھیجے گئے، انسانوں میں سے بھیجے گئے تاکہ ان کی چال چل سکے، ان کی اتباع کر سکے. اس لیے ہم اپنے آپ کو ذاکر بنائیں گے ہر وقت. یہ مجلس سے اٹھنے کی دعا، یہ کھانا کھانے کی دعا، یہ ہنسنے والے کو دیکھنے کی دعا، یہ سورج نکلنے کی دعا، یہ نماز کے بعد کی دعا. صحابہ کرام اپنی ضرورتوں کو موقوف رکھتے تھے فرائض کے لیے کہ یہ نماز کے بعد یہ دعا کرنی. داعی کا مزاج دعا کا. کیوں؟ یہ اللہ سے اپنی ضرورتیں پوری کرانے والا بنے. وكذلك من صفات الداعي كيف يكون هذا الداعي ذاكرا لله عز وجل، مستحضرا لله عز وجل في جميع أحواله، يكون يذكر الله عز وجل، هذه الأذكار الصباح والمساء، ويكون دائما ذاكرا لله عز وجل. النبي عليه الصلاة والسلام ما كان يفتر عن ذكر الله،
ما كان يفتر عنه. وهكذا الصحابة رضي الله تعالى عنهم ما كانوا يفترون عن ذكر الله. لهذا لا بد يعني نكون يعني متعلقين بالله على قدر ما يكون ذاكرين لله عز وجل، يكون عندنا تعلق بالله، نقضي حوائجنا بالله. الصحابة رضي الله تعالى عنهم كانوا دعاءهم لقضاء حوائجهم كانوا يوقفونها على الصلوات المكتوبات، بعد الصلاة يتوجهون إلى الله يسألون الله عز وجل. ولهذا لا بد كذلك أن نهتم بهذه الأدعية وبهذه الأدعية المسنونة في العادات وفي العبادات، في الطعام، في الصلاة، في كل شيء لا بد أن نذكر الله عز وجل، لأن بذكر الله سبحانه وتعالى يزداد هذا الإنسان تقربا إلى الله. الداعي لا بد أن يكون في ذاكرا لله، هذا أمر الله يأمر المؤمنين بذكر الله عز وجل، وكذلك ولا تنيا في ذكره. فلا بد هذا الداعي أن يكون ذاكرا لله عز وجل حتى يكون متعلق بالله سبحانه وتعالى، حتى تكون له قوة في أعماله ودعوته. सबसे बड़ा जिक्र है कुरान। जो आदमी अल्लाह का कलाम पढ़ता है, अल्लाह का कलाम पढ़ता है, अल्लाह उससे बात करते हैं। हज़रत अब्दुल्ला बिन उमर रज़ियल्लाहु ताला अन्हुमा जब कुरान पढ़ते तो किसी से बात नहीं करते, तो यूँ फरमाते अल्लाह पाक मुझसे बात करे, मैं मखलूक से बात करूँ? कुरान पढ़ें वादे के साथ खुदा, कुरान पढ़ें वईद के साथ, कुरान पढ़ें नबी के साथ। क्योंकि अल्लाह के नबी अलैहिस्सलाम जन्नत की आयतों से गुजरते, जन्नत का इस्तेहज़ार, दोज़ख की आयतों से गुजरते पनाह मांगते हुए। हम कुरान पढ़ें इस्तेहज़ार के साथ, समझ के साथ। छोटी सूरत पढ़ें, बड़ी सूरत से ज़्यादा बेहतर है। हज़रत अब्दुल्ला बिन मसऊद फरमाया करते थे, मैं छोटी सूरत पढ़ूँ समझ कर और खुदा के ताल्लुक़ के साथ, ये इससे बेहतर है कि मैं बड़ी सूरत पढ़ूँ बग़ैर सोचे। कुरान पढ़ें तदब्बुर से, तफक्कुर से, और उसके वादे वईद के इस्तेहज़ार से, और जन्नत और दोज़ख के इस्तेहज़ार से। وأفضل الذكر كلام الله، قراءة كلام الله عز وجل. أفضل ذكر الله تعالى تكلم، هذا كلام الله. سيدنا عبد الله بن عمر رضي الله تعالى عنه كان يهتم بقراءة القرآن، وكان لا يتكلم مع أحد لما يكون يقرأ كلام الله عز وجل. قال كيف؟ سألوه قال كيف أترك الكلام مع الله وأتكلم مع المخلوق؟ ولهذا لابد قال نهتم بقراءة كلام الله عز وجل. حتى كان يقول أننا أقرأ سورة قصيرة أقرأها بالتدبر بالتمعن، وأنظر ماذا يقول الله عز وجل، خير لي أن أقرأ سورة طويلة بدون تدبر وبدون تفكر. لا بد قراءة القرآن لا بد أن تكون بالتدبر والتفكر فيما قاله الله عز وجل. النبي عليه الصلاة والسلام لما كان يقرأ القرآن ويمر على آيات يعني فيها العذاب وجهنم كان يتعوذ من نار جهنم، وكان يستحضر هذا العقاب أمامه، ولما يقرأ الجنة وخيرات الله عز وجل يسأل منها ويستحضر هذه الخيرات وهذه النعم. كان يعيش مع قراءة القرآن، كان يعيش مع قراءة القرآن تدبرا وتفكرا، لأن على قدر ما نتفكر ونتدبر فيما نقرأ يكون له أثرا على قلوبنا. हज़रत अली, हज़रत अब्दुल्ला बिन मसऊद, हज़रत अब्दुल्ला बिन अब्बास रज़ियल्लाहु ताला अन्हु फरमाया करते थे, हमसे पूछो ये आयत कब नाजिल हुई, किन लोगों के बारे में नाजिल हुई? कुरान से ताल्लुक़, कलामुल्लाह से ताल्लुक़। हज़रत अली फरमाया करते थे, पूछो हमसे ये कब आयत नाजिल हुई? हज़रत अब्दुल्ला बिन मसऊद रज़ियल्लाहु ताला अन्हु फरमाते, पूछो हमसे ये सूरत कब नाजिल हुई? हज़रत अब्दुल्ला बिन अब्बास रज़ियल्लाहु ताला अन्हु तर्जुमान कुरान, हमें कुरान के बारे में इल्म हो, इसलिए कि अल्लाह की किताब है और ये हुदल लिन्नास, सारे आलम की हिदायत की किताब है। كان هذا القرآن الصحابة رضي الله عنهم كان لهم تعلق كبير بكلام الله، كان لهم تعلق كبير بكلام الله عز وجل تدبرا وتفكرا. حتى سيدنا عبد الله بن مسعود وسيدنا عبد الله بن عباس يعني ترجمان القرآن، فكان يقول للناس مثلا تسألوني هذه الآية متى نزلت وفيما نزلت أخبركم. هذا بكثرة تعلقهم بكلام الله عز وجل. لهذا لا بد للداعي كذلك أن يكون له تعلق بكلام الله. لماذا؟ لأن كلام الله عز وجل نور، كلام الله هداية للناس أجمعين، رسالة من رب العالمين.
فيها هداية للناس، فلا بد نحن الدعاة إلى الله عز وجل لا بد أن يكون لهم تعلق بكلام الله عز وجل. على قدر تعلقنا بالله الله عز وجل يستخدمنا ويستعملنا ويفتح علينا فهم القرآن. ہما وقت دائی اپنے وقت کی حفاظت کرے. شیطان جب آتا ہے جب آدمی کے پاس فرصت ہوتی ہے وہ اس کو مشغول کرتا ہے. جتنا یہ آدمی کام میں لگا ہوا ہوگا یا تو دعوت میں یا عبادت میں یا تلاوت میں یا خدمت میں اور کچھ نہیں تو اپنے آرام کرے. کیوں؟ شیطان آدمی کو جب مشغول کرتا ہے وہ جب مشغول کرتا ہے جب اس کے پاس کوئی کام نہیں ہوتا وہ کام دیتا. اب ہماری جیبوں میں یہ دجال ہے، جب ہم کو دیکھتا ہے تو یہ لگا دیتا ہے، ہم لگ جاتے ہیں ادھر کی ادھر. ہمارے پاس تو صحابہ کی زندگی، انبیاء کی زندگی، دو واقعات پڑھیں گے، انبیاء کے واقعات، صحابہ کے واقعات. اوامر اللہ، سنن رسول اللہ، یہ چار چیزیں ہماری بنیاد ہیں. فقال كذلك لا بد يعني أن نشتغل دائما بقراءة القرآن بذكر الله عز وجل، ونستغل الفرص في أعمال جود النبوة، في أعمال النبي عليه الصلاة والسلام، لأن الشيطان جاثم على قلب بني آدم ينتظر هذه الفرصة. لما يفرغ هذا الإنسان يكون فارغ يشغله فيما لا يعنيه، وخاصة هذا الدجال الذي في جيوبنا مباشرة لما تكون فارغ أو يستعملك ويستخدمك تخرجه من جيبك وتشتغل به. لا بد نشتغل إما في الدعوة إلى الله أو في التعليم والتعلم أو العبادات أو الخدمة. دائما نحرص أوقاتنا كلها تكون في هذه الأعمال، لأن الشيطان الآن يعني جاثم علينا، ينتظر هذه الفرصة. عندما يرى هذا الإنسان فارغ يشغله بالباطل. فلهذا لا بد إن شاء الله عز وجل نشتغل بهذه الأعمال، دائما نحرص على هذه الأوقات لا نضيعها. ہمیشہ اپنی اولاد کو کام میں لگانے کی سوچیں. لقمان علیہ السلام نے اپنے بچے کو اور اپنے بیٹے کو لگانے کی کتنی کوشش کری. ایک مرتبہ فرمانے لگے، بیٹا میں نے تجھے اتنی نصیحتیں کری ہیں، اگر یہ نصیحتیں پہاڑ پر رکھی جاتی تو پہاڑ دب جاتا. سورہ لقمان ہم پڑھ کے دیکھیں، اس سے ہمیں پتہ لگے گا لقمان علیہ السلام نے بیٹے کو کیسے قریب کیا. حضرت نوح علیہ السلام کی زندگی ہم دیکھیں، سارے عالم کو جی اپنی قوم کو دعوت دے رہے ہیں لیکن بیٹے کو متوجہ کر رہے ہیں، بیٹے کو کام میں لگانے کی سوچ رہے ہیں. ہم کام میں اولاد کو لگائیں. اگر ہم نے کام میں اولاد کو نہ لگایا تو پھر ہم ساری امت کا فکر کریں، بیوی کا فکر نہیں، اولاد کا فکر نہیں، بیٹی کا فکر نہیں، پھر کیا؟ اللہ کے نبی نے وانذر عشیرتک الاقربین کے نازل ہونے کے بعد سارے قبائل والوں کو بلا لیا، اپنے دور نزدیک کے قبائل والوں کو بلا کر حضرت علی کے ذریعے دعوت کرائی، کھانے کا انتظام فرمایا اور سب کو آپ نے دعوت دی. ہمارا کام ہے سب کو لے کے چلنا. امت کی فکر کریں گے لیکن امت میں میری اولاد ہے، امت میں میری بیوی ہے، امت میں میرے چچا ہیں، امت میں میرا گھر بھی ہے، میرا خاندان بھی ہے. اس لیے ہمیں تو اپنی اولاد کا بھی فکر، گھر کا بھی فکر بڑی چیز ہے. یوں کہ وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا. ہم خود بھی نماز پڑھیں گے، اولاد کو بھی لگائیں گے، کام میں بیوی کو بھی لگائیں گے. بہترین نمازی وہ رات کا جو خود تہجد پڑھے بیوی کو لگا لے. بہترین عورت وہ ہے جو تہجد پڑھے گھر والے کو جگا لے. سب کو لے کے چلنے کا مزاج، اور یہ قرآن کے، یہ گھر کی تعلیم کے ذریعے ممکن ہے، اور یہ ان کے خروج کے ذریعے ممکن ہے، اور یہ ان کے ساتھ حسن اخلاق کے ذریعے ممکن. قال كذلك لا بد على هذا الداعي لأن مسؤوليته على العالم كله، مسؤوليتنا مسؤولية العالم كله، ومن بين هذه المسؤوليات الأولاد والزوجة يعني الأسرة. فلا بد يكون عندنا فكر لأبنائنا، لا بد أن نشغل أبنائنا في عبادة الله، في الدعوة إلى الله عز وجل، نشركهم معنا في هذه الأعمال، نجتهد عليهم. وسيدنا لقمان عليه الصلاة والسلام كيف كان ينصح ابنه؟ كم نصيحة ذكرت في القرآن الكريم لابنه
حتى قال له مرة: لو هذه النصائح التي نصحت بها الجبال لهدت لخشعت بقوة هذه الهدايات وهذه النصائح. فهكذا نحن كذلك، هؤلاء الأولاد أولادنا وزوجاتنا هذا كذلك من أمة النبي عليه الصلاة والسلام. لا نجتهد خارج البيت وننسى أسرتنا، لا بد أن نجتهد على الجميع. النبي عليه الصلاة والسلام هذه سنة النبي عليه الصلاة والسلام، طريقته كان يجتهد على الأمة جمعاء. مرة النبي عليه الصلاة والسلام أمر سيدنا علي رضي الله تعالى عنه دعا عائلته كلها وهيأ لهم الطعام وجمعهم وتكلم معهم وبين لهم. فهكذا نحن كذلك لا بد أن نجتهد على أبنائنا وزوجاتنا. أبناؤنا وزوجاتنا من بين الأعمال التي نجتهد بها عليهم التعليم في البيت. لا بد يكون لنا اهتمام بالتعليم في البيت، لأنه في أثر كبير على الأولاد. بهذا التعليم نهتم ونعطيه الوقت ونهتم به. كذلك يعني الزوجة عن طريق الخروج، الأولاد كذلك عن طريق الخروج، نخرجهم معنا 3 أيام 40 يوم، الزوجة كذلك. بهذا الخروج وبهذا التعليم إن شاء الله عز وجل نكون قد ساهمنا إن شاء الله في تربية الأولاد وإقامتهم على جهد النبي عليه الصلاة والسلام. حضرت مولانا یوسف صاحب رحمۃ اللہ علیہ مسجد میں تعلیم کر کے آتے اور گھر والوں سے کہتے لاؤ کتاب. حضرت ہم نے آپ کی ابھی کتاب سنی ہے. فرماتے وہ تو میری مسجد کی تعلیم تھی، یہ میرے گھر کی تعلیم ہے. اللہ کے نبی علیہ السلام نے جیسے قرآن آپ پر نازل ہونا شروع ہوا سارا حال حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ کو سنایا. سب سے پہلا مذاکرہ حضرت خدیجہ کے ساتھ ہے. تو آدمی اپنے گھر والوں کو جنت میں لے جانے کی سوچے. یوں کہ حضرت عائشہ فرماتی ہیں لمبا فقال لابد نهتم بهذا الشيء. سيدنا الرسول عليه الصلاة والسلام كان يجتهد على زوجاته. سيد الشيخ يوسف رحمة الله عليه لما كان يقوم بحلقة التعليم في البيت في المسجد يقرأ حياة الصحابة، لما ينتهي بحياة الصحابة والصوت يصل كذلك للبيت، لما ينتهي من حياة الصحابة ويدخل إلى البيت يقول لهم أيتوا بالكتاب، أيتوا بفضائل الأعمال حتى نقوم بالتعليم. يقول الآن قمت بالتعليم في المسجد وسمعنا القصة، يقول هذا تعليمنا تعليم في المسجد. الآن لابد من إقامة التعليم في البيت كذلك. تعليمين في اليوم، تعليم في المسجد وتعليم مع جماعة المسجد وتعليم في البيت. تعليمان مهمان لكل داعي لا بد أن يهتم به. سيدنا الرسول عليه الصلاة والسلام كان لما ينزل عليه القرآن كذلك يسمع أهله، يقرأ أهله. أول من سمع من النبي عليه الصلاة والسلام أمنا خديجة رضي الله تعالى عنها، أول من سمعت كلام الله عز وجل. فلهذا لا بد كذلك إن شاء الله نحن كذلك نهتم بهذه التعليمين إن شاء الله، فيهما خير كثير لأسرتنا إن شاء الله. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہیں قیامت میں حوروں کی لڑائی ہوگی. حوریں 2 قسم کی ہیں. حورات دنیا سے گئی ہیں، صابرہ، صادقہ، عالمہ، عاملہ، عابدہ، حاجہ، معتمرہ، یہ صفات کے ساتھ. کچھ حوریں ایسی ہوں گی جو وہیں پیدا ہوں گی بغیر ماں باپ کے اللہ کے امر سے. ان کے درمیان آپس میں کچھ چھو چاہ ہوگی. یہ دنیا کی عورتوں سے وہاں کی عورتیں یوں کہیں گی تم تو مہینے میں ایسی رہتی تھی اور تم تو سال میں ایسی ہو جاتی تھی. بہت دیر صبر کرنے کے بعد حضرت عائشہ فرماتی ہیں دنیا کی حوریں کہیں گی صلیتن زکیتن، تم نے نماز پڑھی ہے، قرآن پڑھی ہے، روزہ رکھا ہے، اللہ کے راستے میں گئی ہو. وہ حوریں کیا جانے اللہ کے راستے میں. یوں کہ غالب آ جائیں گی دنیا کی حوریں آخرت کی حوروں پر اعمال کی برکت سے. ہماری حوریں کیسے غالب آئیں گی جب ہم نے ان کو کچھ سکھایا ہی نہیں ہے. جس طرح میں ساری امت کو دعوت کی طرف بلاتا ہوں، عبادت کی طرف بلاتا ہوں، میں ان کے ساتھ قرآن کا مذاکرہ، میں ان کے ساتھ 6 صفات کا مذاکرہ، میں ان کے ساتھ اچھے اخلاق کا برتاوا، میں ان کو لے کے چلنے کا مزاج، میرا مزاج. اس امت کو اللہ نے تیمم کی نعمت دی ہے حضرت عائشہ کے خروج کی برکت سے. اس دنیا کو اللہ پاک نے زمزم کی نعمت عطا فرمائی حضرت ہاجرہ کی قربانی کی برکت سے. ورنہ نوح علیہ السلام نے، شیش علیہ السلام نے، آدم علیہ السلام نے کہاں دیکھا زمزم؟ زمزم تو عورتوں کی جو ہے قربانی کی برکت ہے. 3 چیزیں بنیادی ہیں. ابراہیم علیہ السلام کی طرح بڑوں کی قربانی،
इस्माईल अलैहिस्सलाम की तरह बच्चों की कुर्बानी, औरतों की कुर्बानी, हज़रत हाजरा की तरह 3 कुर्बानी मतलूब हैं। قال لا بد نتفكر لأهلنا لزوجاتنا لجناتهم كيف كذلك يكونوا من أهل الجنة، فلا بد من تعليمهم، لا بد من الجهد عليهم حتى يصيروا عابدات لله عز وجل، ذاكرات لله تعالى. حتى أمنا عائشة رضي الله تعالى مرة قالت أن رسول الله صلى الله عليه وسلم أخبرها بأن يوم القيامة في الجنة هناك زوجات للمؤمنين من الحور العين، وكذلك زوجات من نساء الدنيا، زوجاتهم في الدنيا. فنساء أهل الدنيا والحور العين سيكون بينهم يعني مناظرة أو جدال، هكذا جدال أو منازعة فيما بينهم. فحور العين يسألونهم، يقول أنتم كنتم في الدنيا تفعلون كذا وتفعلون كذا وتفعلون كذا ونحن ما نعصي الله عز وجل ونذكر الله تعالى. ولكن صبرت أمنا عائشة، صبرت وفي الأخير أجابتها. ماذا قالت لها؟ قالت لها نحن صلينا وما صليتم، صلينا وما صليتم، زكينا وما زكيتم، حججنا وما حججتم. يعني هذه العبادات في الدنيا لها أثر كبير في الجنة، لها أثر كبير في الترقية في الجنة. ولكن نحن إذا لم نعلم أزواجنا، لم نجتهد عليهم، لم يهتممنا بالصلاة والزكاة والحج وذكر الله تعالى وتلاوة القرآن، فكيف يكون غدا يوم القيامة في الجنة معنا؟ فكيف يكون أمام الحور العين؟ فبهذه العبادات وبهذه الأعمال تكون لهم درجات في الجنة. ولهذا لا بد أن نتفكر لزوجاتنا كذلك ولأبنائنا. فهذه التضحيات على قدر التضحيات الله عز وجل يفتح. انظر هذه تضحيات سيدنا إبراهيم عليه الصلاة والسلام، أمنا هاجر عليه السلام، إسماعيل عليه الصلاة والسلام، بتضحيات هؤلاء الثلاث. انظر بسبب بركة أمنا هاجر عليها السلام زمزم، الآن الأمة تتمتع بماء زمزم ببركة ومجاهدة هاجر عليها السلام. كذلك يعني سيدنا إبراهيم عليه الصلاة والسلام بتضحيته وصبره وتحمله، وكذلك سيدنا إسماعيل. فهكذا لا بد تكون هذه المجاهدة في أسرتنا من طرف النساء ومن طرف الرجال ومن طرف الأطفال. إذا كانت الأسرة كلها مجتمعة وفكر واحد بإذن الله عز وجل يستخدمنا نحن وهيهم في هذا العمل. अब 2 किस्म के लोग हैं हम। बाज तो वो लोग हैं खुश नसीब जो साल के लिए, 4 महीने के लिए, 5 महीने के लिए, कम ज़्यादा वक्त के लिए राह खुदा में जा रहे हैं। ये तो बहुत खुश नसीब है, ये तो बहुत ही खुश नसीब हैं कि अल्लाह के रास्ते में जा रहे हैं। समीअना व अताना, अल्लाह पाक ने नेमत दे दी, जा भी रहे हैं और अल्लाह का कलाम पहुँचाने। ये तो शुक्रगुजारी में लग जाएं और अल्लाह के काम में लग जाएं, बहुत खुश नसीब है। فقال منا نحن على قسمين، منا من هو الآن خارج في سبيل الله ما شاء الله ل40 يوم 4 شهور سنة، هؤلاء الحمد لله لابد أن يشكرون الله عز وجل. الآن هم يشكرون الله ويعترفون بتوفيق الله سبحانه وتعالى ويستغلون هذه الأوقات في الأعمال. एक किस्म वो है जो इस वक्त किसी उज़्र की बिना पर, किसी जो माजूरी की बिना पर, किसी मजबूरी की बिना पर नहीं जा पा रहे। यूँ के सहाबा के जाने देखें उनकी क्या हालत होती जब वो ग़ज़वे में न जा पाते, किसी तकाज़े में इस्तेमाल न हो पाते तो रोते हुए जाते, अफसोस करते हुए जाते, हमें खुरूज नसीब न हुआ, हमें सवारी न मिल पाई, हमें खुदा के रास्ते में जाने का मौका न मिला, रोते हुए जाते। आंखों से आंसू जा रहे हैं और दिल से अफसोस कर रहे हैं। हम घरों में जाएंगे खुश होते हुए नहीं, रोते हुए, हमें खुदा के रास्ते में जाने का मौका न मिला। और हमारे ये जाना अपनी ज़रूरतों को पूरा करके जल्दी से आना, ये जाना आने के लिए है। हम जा रहे हैं 4 महीने की तैयारी के लिए, हम जा रहे हैं 5 महीने की तैयारी के लिए, हम जा रहे हैं मकामी काम में लगने के लिए। ये हमारा रूह छोटे काम से बड़े काम की तरफ जा रहे हैं। अल्लाह के रास्ते में निकलकर काम करना आसान है, घर मकाम पर जाने के बाद आमाल की मेहनत, आमाल में लगना ये बड़ा मुश्किल काम है। इसलिए हम जा रहे हैं आने के लिए, हमारा जाना भी आने के लिए है। فهنيئا لهؤلاء ما شاء الله أصحاب هذا التوفيق وهذا الحظ العظيم
الذين هم الآن خرجوا في سبيل الله. والقسم الثاني الآن سيرجعون. هذا الرجوع رجوعنا إلى المقام لا بد أن تكون بكيفية يعني حزينة منكسرة القلوب، لا بد نرجع بقلوب منكسرة محزونين، كما الصحابة رضي الله تعالى عنهم تولوا وأعينهم تفيض من الدم، ما وجدوا، عندهم موانع. نحن كذلك بعضنا ما عندهم موانع، ما استطاع أن يخرج، لكن يرجع بهذه الكيفية، بهذا الحزن، بهذا الانكسار، ولكن يرجع بنية الاستعداد، يرجع بنية الاستعداد للخروج. نحن سنرجع إن شاء الله حتى نستعد للخروج 4 شهور، أرجع لأستعد للخروج للسنة، أرجع لأستعد للخروج 40 يوم. والآن كذلك نرجع إن شاء الله عز وجل، ريثما الله عز وجل يسهل لنا الخروج نشتغل بالأعمال المقامية، ريثما نخرج نشتغل بالأعمال المقامية. وقيامنا بالأعمال المقامية في المقام أصعب من قيامنا بهذه الأعمال في الخروج في سبيل الله كما تعلمون. لماذا؟ لأنك في الخروج أنت متفرغ لهذه الأعمال، ولكن في المقام أنت مشغول بالبيت، بالزوجة، بالشغل، بكذا، ولكن مع ذلك كله تفرغ من أوقاتك وتقيم هذه الأعمال حتى الله عز وجل يسهل لنا ولكم حتى نخرج إن شاء الله عز وجل ونستعد ونخرج في سبيل الله. ہم تو اس بات کے عزم اور ارادے کے ساتھ جائیں گے مجھے بہت جلدی واپس آنا ہے، میں جا رہا ہوں آنے کے لیے اور جا رہا ہوں لینے کے لیے، جماعت لے کر آؤں، اپنے ساتھی لے کر آؤں، اپنا کام، کہ داعی کی نیت میں وسعت ہوتی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام تو اللہ نے نبی بنا دیے اور ہارون علیہ السلام کو انہوں نے نبی بنوا لیا۔ داعی کی نیت بھی وسیع، کیونکہ سمندر سے بھی زیادہ وسیع ہونی چاہیے داعی کی نیت۔ وكذلك لا بد نرجع بهذه النية، كيف نستعد في أقرب وقت إن شاء الله نرجع ونخرج في سبيل الله، ليس لوحدنا بل لا بد نأتي بالآخرين معنا. الداعي لا يكون قلبه ضيق ويفكر فقط لنفسه، لا، بل نفكر كذلك للآخرين، لا بد كذلك نجتهد على الآخرين ونأتي بهم معنا. سيدنا موسى عليه الصلاة والسلام الله اختاره واصطفاه وبعثه وجعله نبيا، ولكن سيدنا هارون عليه السلام سيدنا موسى عليه الصلاة والسلام طلب من الله عز وجل، سأل من الله سبحانه وتعالى ودعا الله عز وجل أن يشركه معه في أمر الدعوة إلى الله. فلهذا كذلك الداعي يكون له صدر وسيع وقلب وسيع حتى يعني يشرك معه الآخرين ويكون عنده فكر الآخرين وحب الخير للآخرين. لهذا نرجع إن شاء الله عز وجل نستعد في أقرب وقت ونأتي بالآخرين كذلك يخرجوا معنا إن شاء الله تعالى. ہم نے 3 دن میں 4 دن میں جو مذاکرات سنے، ان کارگزاریوں میں جو اچھی کارگزاری تھی اس سے بہتر کارگزاری بنانے کی کوشش کریں۔ جن علاقوں کی کمزوری ہمیں معلوم ہوئی یہ میری ذمہ داری ہے، یہ تو حوض کا پانی ہے، جہاں سے کم ہوگا وہیں سے سطح نیچی ہو جائے گی۔ اگر کوئی شرق میں، کوئی غرب میں، کوئی جنوب میں نماز کی، اعمال کی اور دعوت کی کمزوری میں ہے تو یہ میری ذمہ داری میں، لہذا میں تو اچھی سے اچھی کارگزاری لانے کی کوشش کروں گا، اس لیے کہ شکر مطلوب ہے، فخر مطلوب نہیں، اور جہاں جہاں کمزوری ہے میں اس کو دور کرنے کی کوشش کروں گا، کیوں؟ میرے بس میں جو ہے میں وہ کروں گا۔ موسیٰ علیہ السلام نے یہ دعا مانگی، اے اللہ مجھے وہاں موت دینا، میری قبر وہاں بنوانا جہاں سے میں دشمن کی زمین میں پتھر پھینک سکوں۔ چنانچہ حضرت موسیٰ علیہ السلام کی قبر بھی وہاں بنی جہاں دشمن کی طرف پتھر پھینک سکے، جتنا آدمی بس میں ہے اتنا کر سکے۔ ہارون علیہ السلام کی قبر بھی وہیں، یعنی چلتے چلتے آدمی وہ کرے جو اس کے بس میں ہے۔ کہ میں بیت المقدس کو فتح تو نہیں کر سکا میری قوم کی کمزوری کی باعث، لیکن میری یہ تمنا ہے اے اللہ مجھے موت وہاں دینا جہاں سے میں پتھر پھینک سکوں دشمن کی زمین کی طرف، چلتے چلتے بھی یہ نیت ہو۔ تو ہم تو پوری کوشش کریں گے جتنا ہمارے بس میں۔
آئندہ کی کارگزاری بہتر سے بہتر، اور خدا کے بندوں پر ایسی محنت کریں گے کہ آئندہ، اور جو ان مذاکرات میں باتیں ہم کو بتائی گئی، مقامی کام کی، مستورات کی، ہمارے حضرت کی دیگر جو ہے نصیحت کی باتیں جو ہمارے سامنے آئی، ہم ان کو لے کے جا رہے ہیں۔ باغ میں سے آدمی پھل لے کے جاتا ہے، لے کے جا رہے ہیں اس کو عمل میں لانا، اور راستے میں جاتے ہوئے دعوت بھی دیں گے، دعا بھی مانگیں گے، اور دوسروں کو فائدہ وہ پہنچاتے ہوئے جائیں گے، اور بہت جلدی آنے کی نیت کریں گے۔ میں 1 مہینے کے بعد، 15 دن کے بعد، 20 دن کے بعد آ رہا ہوں، بہت جلدی واپس آنے کی نیت کر کے جائیں۔ اللہ ہماری اس واپسی کو اور اس حاضری کو قبول فرمائے۔ لهذا هذه الأيام الحمد لله 4 أيام أو 3 أيام ما شاء الله من المذاكرات والهدايات، وهذه الأحوال التي سمعنا، فهذه الأحوال التي سمعنا الآن لا بد أن نرجع كذلك بنية هذه الأحوال التي حكينا، فلا بد أن نرجع حتى نأتي بأحوال مرة القادمة نأتي بأحوال أفضل من هذه الأحوال. وكذلك هذه الأماكن التي ليس فيها العمل والأماكن التي فيها الجهد الآن ما زال ضعيف، فلا بد هذا نقول أن هذا الجهد، هذا الأماكن الضعيفة وهذه الأماكن التي لم يحيى فيها جهد النبي عليه الصلاة والسلام هي بسبب أنا، لأن مثل الحوض هذا العمل مثل حوض كبير، كل واحد يصب من جانبه، فإذا نقص هذا الحوض فبسبب أنا كذلك. فلهذا إن شاء الله عز وجل نحن نرجع بهذه النية حتى إن شاء الله نرجع ونجتهد بما سمعنا من المذاكرات والهدايات، بهذه الكيفية إن شاء الله نرجع نجتهد حتى إن شاء الله تعالى نأتي بأحوال طيبة وأحوال مناسبة، وكذلك نرجع في أقرب وقت إن شاء الله عز وجل. نقول أنا سأذهب في أقرب فرصة في أقرب وقت إن شاء الله، أرجع وأخرج في سبيل الله بإذن الله تعالى. أخرج وأخرج النساء، أخرج وأخرج، نقول لا بد أن نخرج ونخرج، نخرج نحن بأنفسنا ونخرج نساءنا كذلك، لأن هذا هو أفضل داعي والذي يخرج ويخرج معه غيره، نخرج الآخرين ونخرج نساءنا كذلك. یہی سے نیت کر کے جائیں، خدا سے ڈرتے ہوئے کہ آج تک میں نے چلہ گھر والی کے ساتھ نہیں لگایا، آج تک میں نے گھر والی کے ساتھ 3 دن نہیں لگائے، 50 سال ہو گئے ساتھ رہتے ہوئے، 40 سال ہوئے ساتھ رہتے ہوئے، میرا خروج کتنا توازن کر کے دیکھے آدمی۔ اب تو رشتہ کرنے کے لیے قد دیکھے جاتے ہیں، کیا کیا دیکھا جاتا ہے، میں بھی تو دیکھو میرا قد، میرے کتنے خروج، میرے 3 پاسپورٹ جو ہے پورے ہو گئے، گھر والی کے کتنے پاسپورٹ پورے ہوئے، میرے کتنا خروج، توازن کر کے دیکھیں۔ ہمارے حضرت فرما رہے تھے ابھی ایک جوڑ میں کہ ہم جس طرح مردوں کی جماعت کا تعداد دیکھتے ہیں کہ 3 دن کی جماعتیں اوسطاً اتنی نکلتی ہیں، ہم یہ بھی تو دیکھیں اوسطاً عورتوں کی جماعتیں کتنی نکلتی ہیں، اور وہ تو 4 ہیں ایک کے حصے میں، ان کی تو زیادہ ہی نکلنی چاہیے۔ یہاں سے ارادہ بنا کے جائیں، ان کو نکالنا ہے، ان کے ساتھ نکلنا ہے۔ میری والدہ کی ذمہ داری، میری امی کی ذمہ داری، میری بیٹیوں کی ذمہ داری اور میری بہنوں کی ذمہ داری میرے ذمہ ہے، یہ میرے ساتھ ہے، میں ان کے ساتھ ہوں۔ کیا جنت ہے جس میں حور نہیں؟ اس لیے ہم تو ان کی فکر کے ساتھ جائیں، یہ میری ذمہ داری میں شامل ہے۔ اللہ ان کو بھی، مجھ کو بھی اور سارے عالم کو قبول کر لے، یہ نیت بنا کے جائیں۔ لهذا إن شاء الله كذلك نمشي بهذه النية وبهذا التأسف على عدم اهتمامنا بخروج النساء الذي لم يخرج مع أهله ولا ل3 أيام، يرجع بهذا الهم بهذا الحزن بهذا التأسف، لم أخرج معها ل3 أيام، الذي ما خرج ل10 أيام مع أهله كذلك يرجع بهذا التأسف، ما أخرجت زوجتي ل10 أيام، ما أخرجت زوجتي ل40 يوما. لا بد نرجع بهذا التأسف بهذا الحزن حتى إن شاء الله عز وجل نجتهد عليهم كذلك يخرجوا في سبيل الله أو يقوموا على أمر الله تعالى. هذا الخروج مع النساء مهم جدا للداعي إلى الله تعالى حتى يكون التوازن في عملنا بين عمل الرجال مع عمل النساء. حتى قال أن الشيخ في سماع الأحوال يعني لما سمع هذا الخروج، خروج النساء وخروج الرجال ل3 أيام الشهرية، وجد فرق كبير.
قال بالعكس لابد يكون هناك توازن، أقل القليل يكونوا متعادلين. عندنا 400 جماعة من 3 أيام، لابد أن يكون 400 جماعة للنساء. بل الشيخ يقول أن لابد أن خروج النساء يكون أكثر، خروج النساء يكون أكثر من خروج الرجال، لأن رجل واحد يخرج 3 أيام شهريا، وبعض الرجال لهم أزواج أكثر من زوجة واحدة. الذي له 4 زوجات يستطيع أن يخرج 4 مرات 3 أيام. بهذا الترتيب سيكون عدد خروج النساء أكبر من عدد خروج الرجال. فلهذا لابد إن شاء الله عز وجل أن نهتم بهذا الأمر بخروج النساء إن شاء الله عز وجل حتى يكون توازن في عملنا، لأنهم كذلك من أمة النبي عليه الصلاة والسلام. نیت کر کے جائیں، نیت کریں. من هنا ننوي ونعزم إن شاء الله عز وجل أن نخرجهم لهذه المدة التي هم واقفين عليها المستقبلية، التي ما خرج 3 أيام يخرجون ل3 أيام، الذي ما خرج 10 أيام يمشي من هنا بهذه النية وهذه العزيمة حتى يخرجهم لهذا الطلب وهذا المقتدى الذي على زوجته. ایک پیر سے کتنا دوڑو گے، ایک آنکھ سے کتنا دیکھو گے، ایک کان سے کتنا سنو گے، ڈبل ہے. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت اسما اور حضرت خدیجہ کی برکت سے کتنا کام بڑھا. نوح علیہ السلام کی صالح نیک بیوی سے کتنا کام بڑھا اور نافرمان بیوی سے کتنا نقصان ہوا. ہم بھی تو اپنے کام میں معاون بنائیں، مساعد بنائیں. اس کو نیت کر کے جائیں. کون لگوائے گا چلہ؟ کون لگوائے گا 2 مہینے؟ ہاتھ اٹھانے سے نکاح پورا نہیں ہوتا، وہ تو گونگوں کا ہوتا ہے. آپ تو پکا ارادہ بنا کے جائیں. نام نہیں لکھ رہے لیکن نیت اللہ کے دلوں کو دیکھ رہے ہیں. نیت بنا کے جائیں گے انشاءاللہ. لهذا إن شاء الله ننوي إن شاء الله عز وجل نمشي بهذه النية إن شاء الله تعالى حتى نخرجهم في سبيل الله معنا، لأن بخروج النساء ما شاء الله يكون الخير الكثير. انظر إلى سيدنا إبراهيم عليه الصلاة والسلام بسبب زوجته وتضحيته كم من الخير الله عز وجل أعطاه. وكذلك بالنسبة إذا زوجته لم تكن معه في هذا العمل مثل بعض الأنبياء كذلك كم كان من النقصان. فلهذا إن شاء الله جميعا إن شاء الله ننوي من هنا الآن، ننوي ونعزم إن شاء الله أن نحافظ على هذا الخروج في سبيل الله مع النساء إن شاء الله تعالى بالترتيب إن شاء الله تعالى. مستعدون إن شاء الله؟ من مستعد إن شاء الله؟ مہربانی فرما کر یہ بھی ایک اعلان سن لیجئے کہ جتنے ممالک کے ساتھی آئے ہوئے ہیں ان میں سے ایک ذمہ دار ساتھی یہ پرچہ یہاں سے لے لیں جس میں اس ملک کے بارے میں کچھ معلومات ہیں. فقال جميع الإخوة ما شاء الله الحاضرون جميع الدول من كل دولة يرسلون واحد مسؤول حتى يأخذ هذه الورقة إلى بعض الأحوال بلادي البلدان الأخرى كذلك حتى يأخذ منهم. اور پھر یہ مکمل کر کے ابھی دعا سے پہلے یہاں پر انشاءاللہ